پیپلز پارٹی ءِ امیدوار ظہور بلیدی ءِ لوگ ءَ ارش بوتگ۔ لیویز بنشون ءِ ردا ناشناسیں مردماں پیپلز پارٹی ءِ امیدوار ءِ لوگ ءَ دستی بمب دور داتگ۔ تنیگت ءَ ہچ جانی تاوان ءِ ہال نیست انت۔ پیپلز پارٹی ءِ امیدوار ظہور بلیدی ءِ لوگ ءَ ارش بوتگ۔ لیویز بنشون ءِ ردا ناشناسیں مردماں پیپلز پارٹی ءِ امیدوار ءِ لوگ ءَ دستی بمب دور داتگ۔ تنیگت ءَ ہچ جانی تاوان ءِ ہال نیست انت۔